أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، حبيب الله العالمين أبي القاسم مصطفى محمد. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم وعلى أهل بيته الطيبين الطاهرين المعصومين المظلومين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. أما بعد، فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم: حسين مني وأنا من الحسين، أحب الله من أحب حسينا. খোজাটি বিনা জুনারা সর্বে মুমিনিন সর্বে জাইরিনে মোহতারামানে সর্বে মোলা হুসাইন আলহিস সালামনা মহিব্বো আজাদারো અને চাহવાવાળોની ખિદમતમાં સલામ અલયકુમ રહમતુલ્લાહી વ બરકાતુ. মুমিনিন, સૌથી પહેલા તો શાબાન મહિનાના આમદ આમદની ખૂબ ખૂબ મુબારકબાદ પેશ કરું છું. આ મહિનો કે જે ખુશાલીથી ભરેલો છે, ઈદોથી ભરેલો છે, અને અલ્હમ્દુલિલ્લાહ ખુદ એક મહિનો જે બાબરકત છે એની જગ્યાએ સાથે સાથે બાબરકત હસ્તીઓ આ દુનિયામાં આ મહિનાની અંદર તશરીફ લાવી છે. સર્વોને ખૂબ ખૂબ મુબારકબાદી મોલા હુસૈન અલૈહિસ્સલામની વિલાદતની, મોલા અબ્બાસ અલૈહિસ્સલામની વિલાદતની, મોલા ઝૈનુલ આબિદીન અલૈહિસ્સલામની વિલાદતની. પછી તમે જો માશાઅલ્લાહ, જાણે પૂરા કરબલાને જેથી આ મહિનાની અંદર સમેટી દેવામાં આવ્યું છે. જનાબે કાસિમ અલૈહિસ્સલામ, જનાબે અલી અકબર અલૈહિસ્સલામ, અને જે કરબલાનો નતીજો છે, કરબલાનો ખુલાસો છે, તે ઇમામે ઝમાન અલૈહિસ્સલામ, મુંતકીમે ખુને હુસૈન અલૈહિસ્સલામ પણ આજ મહિનાની અંદર દુનિયામાં આવ્યા છે. મારા અઝીઝો, ખૂબ ખૂબ મુબારકબાદ ઝમાનાના ઇમામની ખિદમતમાં, આપ સર્વ મોમિનીની ખિદમતમાં. અને આ ખુશીઓથી ભરેલા મહિનામાં, ઈદોથી ભરેલા મહિનામાં ખરેખર રોનક રોનક છે અત્યારે. માશાઅલ્લાહ, મહેફિલો, મજલિસો અને ખુશાલીના જશ્ન અત્યારે હરમની અંદર પણ માશાઅલ્લાહ જશ્નો થઈ રહ્યા છે. અને આપ સર્વના મસ્જિદોમાં, ઇમામ બારગાહમાં પણ માશાઅલ્લાહ ખૂબ અત્યારે જશ્ન થઈ રહ્યા છે. અલ્લાહ તાલા કબૂલ ફરમાવે. અને દુઆ છે કે અલ્લાહ તાલા આ મહિનાની અંદર, ઈદોના મહિનાની અંદર, ખુશાલીના મહિનાની અંદર, અને ખુદ શાબાનની અઝમત અને બરકતવાળા મહિનાની અંદર પરવરદિગાર દરેકની જે પણ દિલી દુઆઓ અને હાજતો છે, તમન્નાઓ છે, તેને પૂરી ફરમાવે. દરેકની જે બી મુશ્કેલાત અને પરેશાનીઓ છે, અલ્લાહ તાલા તેને દૂર ફરમાવે. અને પરવરદિગાર આપણને બધાને ઇમામ હુસૈન અલૈહિસ્સલામના સાચા અઝાદાર, સાચા મુહિબ ચાહવાવાળા બનવાની તોફીક અતા ફરમાવે. મારા અઝીઝો, જેવી રીતના કે ઇમામ હુસૈન અલૈહિસ્સલામની વિલાદત અને સાથે સાથે ખુદ એક શબે જુમા કે ખુદ ઇમામ હુસૈન અલૈહિસ્સલામની રાત છે. અમુક ઓલમા કહે છે કે તમે શબે જુમાને શબે આશુરથી કમ ન સમજતા. શું કામ? કારણ કે શબે જુમા ઇમામ હુસૈન અલૈહિસ્સલામની રાત છે. શબે જુમા ઇમામ હુસૈન અલૈહિસ્સલામની ઝિયારત માટે આસમાનથી પંજત અને પાક, ખાસ કરીને હઝરત ઝહરા સલામુલ્લાહ અલૈહા તશરીફ લાવે છે. સાથે સાથે હર શબે જુમા ઇમામે ઝમાના અજલલ્લાહ તઆલા ફરજઉ શરીફ કરબલાની અંદર મોજૂદ હોય છે. હર શબે જુમા કરબલામાં ઇમામે ઝમાન અલૈહિસ્સલામ જાય છે, કારણ કે ઇમામે હુસૈન અલૈહિસ્સલામની રાત છે. એટલે જ તો આપણે ઝિયારતે વારસાની તિલાવત કરે છે ને, ઇમામે ઝમાના ઇમામે હુસૈન અલૈહિસ્સલામને આપણે યાદ કરે છે. મારા અઝીઝો, આજ તો તમે વિચાર કરો, શબે જુમા, ખુદ એક ઈદની રાત, પછી સાથે સાથે ઇમામે હુસૈન અલૈહિસ્સલામની વિલાદત. માશાઅલ્લાહ, નવાસે રસૂલે ખુદા, જિગર ગોશે રસૂલે ખુદા, દિલબંદે હઝરતે ઝહરા સલામુલ્લાહ અલૈહા, અને મૌલાએ કાયનાતના નૂરે નજર, લખતે જિગર, અને આજે વિલાદતની રાત આટલી અઝીમ રાત છે, અને આપણે માસુમાના હરમમાં છીએ, તો આપણે તો ખરેખર માસુમા પાસે ઈદી માંગવાની છે. આ તમામ ઈદી મોલા અબ્બાસની, મોલા
امام زین العابدین نی ودی ولادتوں نی عیدی امام حسین علیہ السلام نی ولادت نی عیدی معصومہ نی پاسے بھی مانگشو اپنے خود پروردگار عالم نی بارگاہ ماں تھی انشاءاللہ اپنے مانگشو مارا عزیزو کارن کے امام حسین علیہ السلام نی اسیرت چھے امام حسین علیہ السلام ہمیشہ تینا چاہوا والا نے ولادت میں عیدی آپے چھے تمہیں جو خود ابن عباس بیان کرے چھے ابن عباس کہے چھے کہ જ્યારે ઇમામ હુસેન અલી ઇસ્લામ ની વિલાદત થઈ તો અમે 7 દિવસ સુધી અલગ અલગ મરીઝોને આવતા જોયા અને ઈ મરીઝો આવીને ઇમામ હુસેન અલી ઇસ્લામ ની બારગાહમાંથી તોફા લઈને જતા હતા શેના તોફા શિફાના તોફા જે હજતમંદો છે મારા અઝીઝો જે મરીઝો છે એને હું ખાસ અત્યારે આ મુખાતબ થાઉં છું કે તમે લોકો ઇમામ હુસેનની બારગાહમાં છો યાને કે ઇમામ હુસેનની રાતમાં છો ઇમામ હુસેનના હુઝુરમાં છો આજ ઇમામ હુસેન અલી ઇસ્લામે વિલાદતમાં જ્યારે દુનિયામાં આવ્યા તો તોહફા આપ્યા છે ને મરીઝોને શિફાના તોહફા એ તો અલ્લાહ જાણે ખુદ રસૂલે ખુદા સલ્લલ્લાહુ અલૈહી વસલ્લમ બી બધાને તોહફા આપતા હતા રસૂલે ખુદા ખુદ એટલા ખુશાલ હતા કે બધાને તોહફા આપતા હતા ઇમામ હુસેન અલી ઇસ્લામ ઇન્સાનોને તો ઠીક છે મલાઇકાને પણ તોહફા આપતા હતા ફિતરુસ જેવો મરીઝ આવે છે તો ફિતરુસને ઇમામ હુસેન અલી ઇસ્લામ બાલો પર આપે છે શિફા આપે છે અને પોતાની બારગાહથી ખુશ કરીને મોકલે છે આ હુસૈન ઇબ્ન અલી છે જે પોતાની બારગાહથી કોઈને ખાલી નથી મોકલતા તોહફા આપ્યા વગર નથી મોકલતા દરદાઈલ આવે છે દરદાઈલ ભી એક ફરિશ્તો હતો એ ભી મરીઝ હતો એની ભી ઇમામ હુસેન અલી ઇસ્લામ શિફા આપે છે શિફાનો તોહફો આપે છે સલસાઈલ એક બીજો ફરિશ્તો હતો સલસાઈલ કરીને એ ભી મરીઝ હતો અને એ પણ ઇમામ હુસેન અલી ઇસ્લામની બારગાહમાં આવે છે તો એને ભી શિફાનો તોહફો આપે છે ઇમામ હુસેન અલી ઇસ્લામ મારા અઝીઝો ઇબ્ન અબ્બાસ કહે છે 7 દિવસ સુધી સતત આ રીતના કોઈ ને કોઈ આવતું હતું મરીઝ અને ઇમામ હુસેન અલી ઇસ્લામ કોઈ હુસૈન ઇબ્ન અલીના વાસ્તાથી શિફા પામતું હતું કોઈ હુસૈન ઇબ્ન અલીના ઝૂલાથી મસ્ત થઈને શિફા પામતું હતું હુસૈન તોહફાઓ આપતા હતા અને રાહિબ જેવા બે ઔલાદને હુસૈન ઇબ્ન અલી 7 ઔલાદ આપે છે એની જે લોકો બે ઔલાદ છે આવો હુસૈન ઇબ્ન અલીની બારગાહમાંથી દિલથી દુઆ કરે આપણે મરીઝો આવે બે ઔલાદ આવે હાજતમંદો આવે હુસૈન ઇબ્ન અલી બધાની હાજતો પૂરા કરે છે ઇમામ હુસૈનની આદત છે તમે રિવાયતો ઉઠાવીને જો કોઈ ફકીર ભી આવતો ને કોઈ ફકીર જ્યારે મદીનામાં આવતો અને અજાણ્યો હોય એને ઇમામને ઓળખતો ના હોય તો એને પૂછવામાં આવે એને એને લોક કહેતા કે અગર તું ચાહતો હોય કે તારી હાજત પૂરી થાય તારી તકલીફો દૂર થાય મુશ્કેલાત આસાન થાય તો તું જા દરે હુસૈન ઇબ્ન અલી ઉપર લોકો એડ્રેસ આપતા ઇમામ હુસૈન અલી ઇસ્લામનું કારણ કે ઇમામ હુસૈન અલી ઇસ્લામના સિફત છે ને ઇમામની સિફતોમાંથી સિફત છે કરીમ તમે જો ઇમામ હુસૈન અલી ઇસ્લામ કોઈને ખાલી હાથ ન લોટાવે ઇમામ હુસૈનની આદત છે ઇમામ હુસૈન અલી ઇસ્લામની સિફત છે કરીમ સિફત ઇમામ તમે જો હઝરત હુર અલી ઇસ્લામ કેવા મોટા ગુનેગાર હતા આટલા મોટા ગુનેગાર બનીને હુસૈન ઇબ્ન અલીની બારગાહમાં આવ્યા તો જનાબ હુર અલી ઇસ્લામને ઇમામ હુસૈન અલી ઇસ્લામ કેવા ખુશાલ કરી દીધા આટલા મોટા ગુનેગારને પલભરમાં જન્નતી બનાવી દીધા પોતાના પડોશમાં બેહિસ્તમાં જગ્યા ઇનાયત કરી દીધી આ હુસૈન છે એની બારગાહમાં આવી જાય તો કોઈ ખાલી હાથ ના જાય આ ઘણા બધા વાક્યા છે ઘણી બધી મિસાલો મોજૂદ છે ઇમામ હુસૈન અલી ઇસ્લામ કારણ કે કરીમની ઓલાદ છે પોતી ભી કરીમ છે તો મારા અઝીઝો ઇમામ હુસૈન અલી ઇસ્લામનું કામ છે દામન ભરી દેવાનું ઝોલી ભરવાનું ઇમામ હુસૈન અલી ઇસ્લામના વિલાદતના આ મોકા ઉપર આપણે માસુમાની બારગાહથી મોલા હુસૈનની બારગાહથી અને ખાસ કરીને ઇમામ ખુદ પરવરદિગારની બારગાહમાંથી કારણ કે ઇમામ હુસૈન અલી ઇસ્લામને પરવરદિગારે આલમ બહુ જ મોહબ્બત કરે છે ખુદાવંદે આલમની મોહબ્બત પૈગંબર ફરમાવે છે કે હુસૈન મારાથી છે હું હુસૈનથી છું અહબ્બલ્લાહુ મન અહબ્બા હુસૈના અલ્લાહ એનાથી મોહબ્બત કરે છે જે હુસૈનથી મોહબ્બત કરે છે યાને હુસૈન ઇબ્ન અલીની મોહબ્બતની અગર સનદ મળી ગઈ ને આપણને
تو یہ سند اللہ نی محبت نی سند چھے انہیں حسین ابن علی نے اگر کوئی اپنے محبت نتی کری شکتا تو یاد راکھے کہ یہ انسان کوئی دیوش خدا سودے نہیں پہنچی شکے ایک حدیث ماں تو رسول خدا فرماوے چھے کہ اگر کوئی زمین نا اندر ایوہ انسان نے جوا چاہتو ہوئی کہ جنہیں آسمان والا زمین والا کرتا ودارے محبت کرتا ہوئی جو حسین ابن علی کون چھے زمین والا کرتا جنہیں آسمان والا ودارے محبت کرے چھے زمین والا کرتا زمین نا لوگو آپڑے بدائی محبت کرے چھے آپڑے عزادار چھے حسین ابن علی نا پڑا آپڑا کرتا ودارے کون محبت کرے چھے آسمان والا پیغمبر فرماوے چھے کہ تو ہی حسین ابن علی نے جوئی لے حسین ابن علی نے جوئے حسین آ دنیا نے اندر اے انسان چھے کہ جنہیں زمین والا کرتا آسمان والا ودارے محبت کرے چھے آسمان والا ودارے چاہے چھے تمہارا عزیزو شکر نہ سجدہ کروا جوئی آپڑے کہ آپڑا دل میں حسین ابن علی نی محبت چھے نے آپڑا ماں باپ باتے دعا کروی جوئیے کہ بچپن میں آپڑا ماں باپ اپن نے حسین ابن علی نو نام سکھواڑیو تینو ماتم کرتا سکھواڑیو تینی محبت دل میں راکھی نے بچپن تھی جاپن نے عزادار بناوی دیدہ حسین ابن علی نا چہبہ والا بناوی دیدہ بھر عزیزو معصومانی بارگاہ ماں جائیے انہیں معصومانے خدمت ماں تبریک مبارک بادی آپے عیدی مانگے انشاءاللہ معصومانہ صدقہ ماں ائمہ تھی عیدی مانگے مولا حسین تھی پروردگار عالم تھی اپنی عیدی طلب کر انشاءاللہ اپنے داخل تھائی انشاءاللہ اذن دخول پڑی نے ساتھ ساتھ اذن دخول پڑتا جائیے اللهم صل على محمد وآل محمد معجل فرجهم بسم الله الرحمن الرحيم بإذن الله وإذن رسوله وإذن خلفائه أدخل هذا البيت فكونوا ملائكة الله أعواني وكونوا أنصاري حتى أدخل هذه الروضة المباركة وأدعو الله بفنون الدعوات وأعترف لله بالعبودية وللنبي والأئمة بالطاعة ربي أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا بسم الله وبالله وفي سبيل الله وعلى ملة رسول الله صلى الله عليه وآله أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أن علي ولي الله أفسر المؤمنين تي التماس چه کہ خدا ني جگہ تي بي بي نهي ترما اوباتي جاي انشاء الله ساتھ ملي نے بي بي نے سلام کرشو مبارک بادی آپ شو قبلہ طرف رخ کرینے اپنے بدائے تسبیح پڑھے اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم بسم الله الرحمن الرحيم الله اكبر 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 سبحان الله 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 الحمد لله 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 پہلا اپنے ساتھ مڑی نے امام حسین علیہ السلام نے سلام کرے مولا عباس نے امام زین العابدین علیہ السلام نے پر مختصر سلام کرے پس انشاءاللہ معصومانی زیارت پڑھے بسم اللہ الرحمن الرحیم السلام عليك يا أبا عبد الله وعلى الأرواح التي حلت بفنائك عليك مني سلام الله أبدا ما بقيت وبقي الليل والنهار ولا جعله الله آخر العهد مني لزيارتكم السلام على الحسين وعلى علي بن الحسين
وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين. السلام عليك يا عباس ابن أمير المؤمنين، السلام عليك يا علي ابن الحسين زين العابدين، ورحمة الله وبركاته. زيارة معصومكم سلام الله عليها. السلام على آدم صفوة الله، السلام على نوح النبي الله، السلام على إبراهيم خليل الله، السلام على موسى كليم الله، السلام على عيسى روح الله، السلام عليك يا رسول الله، السلام عليك يا خير خلق الله، السلام عليك يا صفي الله، السلام عليك يا محمد ابن عبد الله خاتم النبيين، السلام عليك يا أمير المؤمنين علي ابن أبي طالب وصي رسول الله، السلام عليك يا فاطمة سيدة نساء العالمين، السلام عليكم يا سبتي نبي الرحمة وسيدي شباب أهل الجنة، السلام عليك يا علي ابن الحسين سيد العابدين وقرة عين الناظرين، السلام عليك يا محمد ابن علي باقر العلم بعد النبي، السلام عليك يا جعفر ابن محمد الصادق البار الأمين، السلام عليك يا موسى ابن جعفر الطاهر الطهور، السلام عليك يا علي ابن موسى الرضا المرتضى، السلام عليك يا محمد ابن علي التقي، السلام عليك يا علي ابن محمد النقي الناصح الأمين، السلام عليك يا حسن ابن علي، السلام على الوصي من بعده، اللهم صل على نورك وسراجك وولي وليك ووصي وصيك وحجتك على خلقك، السلام عليك يا بنت رسول الله، السلام عليك يا بنت فاطمة وخديجة، السلام عليك يا بنت أمير المؤمنين، السلام عليك يا بنت الحسن والحسين، السلام عليك يا بنت ولي الله، السلام عليك يا أخت ولي الله، السلام عليك يا عمة ولي الله، السلام عليك يا بنت موسى بن جعفر ورحمة الله وبركاته، السلام عليك يا رب الله بيننا وبينكم في الجنة، وحشرنا في زمرتكم، أوردنا حظ نبيكم، وسقانا بكاس جدكم يد علي بن أبي طالب صلوات الله عليكم، أسأل الله يرينا فيكم السرور والفرج وأن يجمعنا وإياكم في زمرة جدكم محمد صلى الله عليه وآله، وأن لا يسلبنا معرفتكم إنه ولي قدير، تقرب إلى الله بحبكم والبراءة من أعدائكم والتسليم إلى الله راضيا به غير منكر ولا مستكبر، على يقين ما أتى به محمد صلى الله عليه وآله، وأن لا يسلبنا معرفتكم إنه ولي قدير، وبه راض نطلب بذلك وجهك يا سيدي، اللهم ورضاك والدار الآخرة، يا فاطمة اشفعي لي في الجنة، فإن لك عند الله شأنا من الشان، اللهم إني أسألك أن تختم لي بالسعادة، فلا تسلب مني ما أنا فيه، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم، اللهم استجب لنا وتقبلنا بكرمك وعزتك وبرحمتك وعافيتك، وصلى الله على محمد وآله أجمعين وسلم تسليما يا أرحم الراحمين، اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. پروردگارا نواز تو محمد وآل محمد علیہ الصلوۃ والسلام نو ترا خاص حسین ابن علی جناتی تنے بے انتہا محبت سے نواز تمہارا اللہ مولا عباس مولا سجاد علیہ السلام نواز تو معصومانی بارگاہ ماں چی سوتی پہلا ہمارا بدھائی مبارک بادی نے بی بی نی بارگاہ ماں تمام معصومین نی بارگاہ ماں قبول فرماؤ اے مارا کریم اللہ بی بی نا صدقہ ماں امون معصومانی بارگاہ تھی بہترین عیدی عطا فرماؤ پروردگارا ہمارا بدھائی عاقبت بخیر فرماؤ مولا حسین نا صدقہ ماں جیوی ریت مولا حسین تحفہ واپی آتا پوتانا چاہوا واڑاؤں نے امونے پڑا آ دربار تھی ہماری جھولیوں نے بھری دے مریضوں نے شفا نو تحفہ عطا فرماؤ بے اولاد نے اولاد نو تحفہ عطا فرماؤ بے روزگار نے روزگار نو تحفہ عطا فرماؤ مومنین نا جے با روزگار جی تیو نے کاروبار میں برکت عطا فرماؤ مارا اللہ گناہوں نی بخشش نو تحفہ عنایت فرماؤ ماہ شعبان ماہ رمضان ماہ توفیقات میں ودھارو تھائی وی توفیق عطا فرماؤ پروردگارا امن دار نیک نے صالح بندہ بناؤ نے حسین ابن علی نا صحیح ازادار سچا ازادار بنوانی با عمل ازادار بنوانی توفیق عطا فرماؤ ہمارا مولا ہمارا تھی راضی نے خوش نو تھی جائے وا بنوانی توفیق عطا فرماؤ پروردگارا دریک نی حاجتوں نے پوری فرماؤ زیارت نی تمنا راکے چھ جیو دریک نی زیارت نصیب فرماؤ ہمنے بدھائی نے کربلا ہے مولا جلدی تھی جلدی جاؤ نصیب فرماؤ معبود جنت البقینہ روزانی تعمیر نا اسباب فراہم فرماؤ مرا اللہ مومنین نی جان و مال و عزت و آبرو نے حفاظت فرماؤ زمانہ نا امام نا ظہور ما تعجیل فرماؤ
امامنا ناصر مددگار ما مهر شمار فرما. ربنا تقبل منا انك انت السميع العليم. سر مومنین کو تانی دعا پیش کریں انشاءاللہ امام حسین نے صدقہ ما اللہ قبول فرمائے صلی اللہ علیہ وسلم. اللہ در اکنی دلی دعاوں نے مرادوں نے حاجتوں نے پوری کرے انشاءاللہ. سر و مومنین تھی اجازت چاہو شوی تمام سے دعا. خدا حافظ.